Bonjour, dans cette vidéo, on va voir la correction de l'examen national 2015. Donc le premier exercice concerne les intégrales généralisées. L'objectif de cet exercice est étudier la nature de l'intégrale entre 0 et plus l'infini de ln de t sur t au carré plus 1 dt. Alors هنا ديما ملي كتكون عندي اون انتغرال جينيراليزي اول حاجه كنشوف هي فين هي لا بورن اللي خارجه. هنايا عندي الزيرو خارج لحقاش ln ني با ديفيني في لو بوين 0 و بلس لانفيني حتى هي خارجه. لي بورن بجوج خارجين. منين كيكونوا لي بورن بجوج خارجين كنقسم الانتغرال على جوج، يعني عوض من اتوديه من 0 حتى بلس لانفيني كان اتوديه ما بين الزيرو وشي بوين اخر انا كنختارو وما بين هذاك لو بوين و بلس لانفيني. دونك هنا في ليكزيرسيس هذاك لو بوين اللي اختارو هو واحد. دونك غنيتوديو لا ناتور دو لانتغرال ما بين الزيرو والواحد وموراها غنمشيو نيتوديوه ما بين واحد و بلس لانفيني. الا كانوا بجوج بهم كونفيرجون الوغ لانتغرال اونتر 0 و بلس لانفيني غيكون كونفيرجون، وإلا كان غير واحد فيهم ديفيرجون الوغ لانتغرال اونتر 0 و بلس لانفيني غيكون ديفيرجون. دونك اون كومونس par la première question. عطاوني x appartient à l'intervalle 0 1. La première question c'est exprimer en fonction de x l'intégrale entre x et 1 de ln de t dt. Donc هذه c'est une intégrale simple. Donc il suffit نستعمل intégration par partie وديجا راه كاتبين هذه هنا. On pourra utiliser une intégration par partie. Alors في l'intégration par partie كنحط جوج نتاع لي فونكسيون، وحده فيهم u وحده فيهم v prime. هاد ln de t نقدر نشوفها كوم برودوي دو دو فونكسيون هي 1 فوا ln de t. دونك في هاد لو برودوي عندي جوج نتاع لي فونكسيون، وحده بولينوميال اللي هي ال1 والثانيه سي اون فونكسيون ln اللي هي ln de t. دونك باش كنعرف اش من وحده غنحطها في u واش من وحده غنحطها في v prime بهاد لا تكنيك البيس. A هي arc sinus, arc cosinus, arc tangente. L هي ln. P هي polynôme. E هي exponentielle. و S هي sinus و cosinus و tangente. دونك هنايا كنشوف اللي سابقه في البيس هي اللي كنحطها في U. انا هنا عندي فونكسيون ln وعندي فونكسيون بولينوميال اللي سابقه هي ln. دونك ln هي اللي غنحطها في الU واللي بقات لي هي واحد غنحطها في v prime. الوغ بويسك هنا عندي u هي ln de t غنمشي نحسب u prime. Donc u prime la dérivée ديال ln de t هي 1 sur t et la primitive de 1 هي t. من بعد كنمشي كنحسب l'intégral entre x et 1 de ln de t dt هو هادي في هادي، يعني u fois v ناقص l'intégral ديال u prime fois v. Donc هادي في هادي هي t fois ln de t entre x et 1 moins l'intégral entre x et 1 ديال هادي في هادي، يعني t fois 1 sur t. t fois 1 sur t هي 1. La primitive de 1 هي t. Donc غنجمع la fonction primitive كاملة هي t ln de t moins t entre x et 1. Donc هنايا من الأحسن حتى نجبد la fonction primitive كاملة عاد après كنعوض. ما عوضتش من هنايا حتى جبدت la fonction primitive عاد عوضت. Donc هنا غنعوض بالواحد غتعطيني واحد فوا ln de واحد ناقص واحد. ln de واحد هي 0 moins entre parenthèses x ln de x moins x. Donc هذيك الموا منين غندخلها على لي بارونتيز غتعطيني moins x ln de x plus x. Après طلبوا مني on déduire la valeur de l'intégrale entre 0 et 1 de ln de t dt. Par définition البورن اللي عندي هنايا خارجه هي 0. Donc l'intégrale entre 0 et 1 de ln de t dt هي لا ليميت ديال l'intégrale، وهذيك البورن اللي خارجه غنعوضها ب x. هنايا عوض ما غنكتب 0 غنكتب x entre x et 1 ديال ln de t dt، وهاد l'intégrale كندير ليه لا ليميت lorsque x tend vers هذيك البورن اللي خارجه اللي هي 0. Et je calcule donc la limite lorsque x tend vers 0 ديال moins 1 moins x ln de x plus x ln de x في الزيرو c'est une limite usuelle هي 0. إلا عوضت x بالزيرو هذه غتمشي هي 0. دونك لا ليميت غتبقى لي هي moins 1. من بعد طلبوا مني نفيريفي ان ln de t sur t au carré plus 1 équivalente ln de t au voisinage de 0. دونك هنايا غنستعمل لا ديفينيسيون ديال ليكيفالونس f équivalente ل g في واحد لو بوين اللي هو b. الا كانت الليميت ديال f على g في هذاك لو بوين كتساوي واحد. دونك هادشي اللي غندير غنمشي غنحسب الليميت في هذاك لو بوين اللي باغيين اللي هو 0 ديال لا فونكسيون ln de t sur t au carré plus 1 وغنقسمها على ln de t. دونك هي لا فونكسيون اللي في البسط مضروبه في لا فونكسيون اللي في المقام. غنختزل ب ln de t غتبقى ليا واحد على t au carré plus 1. الليميت ديالها lorsque t tend vers 0 يسوفي نجي لهاد t ونعوضها ب 0 غتعطيني لا ليميت سي 1. Donc je peux dire que ln de t sur t au carré plus 1 elle est équivalente à ln de t au voisinage de 0.
من بعد طلبوا مني étudier la nature de l'intégrale entre 0 et 1 de ln de t sur t au carré plus 1 dt. Donc هنا je dois faire très attention le signe ديال la fonction. لحقاش هنا ما يمكنليش نستعمل les critères de convergence إلا كانت la fonction négative. Les critères de convergence sont utilisés seulement si la fonction est positive. يعني إلا كانت la fonction négative كيخصني نردها positive. كيفاش غادي نردها positive؟ غنستعمل la valeur absolue. Donc هنايا عندي واحد الخاصية معروفة ديال la fonction ln كيخصني نكون عارفاها هي أن la fonction ln elle est toujours négative sur l'intervalle 0,1 et elle est positive sur l'intervalle 1 plus l'infini. Donc أنا هنا الانترفال اللي عندي هو 0,1 يعني هاد la fonction هادي راه غتكون négative sur هاد الانترفال لحقاش t au carré plus 1 راه positif mais ln de t est négatif. بوزيتيف مقسومه على نيجاتيف او لا نيجاتيف مقسومه على بوزيتيف سي نيجاتيف. دونك هنايا هاد لا فونكسيون الي نيجاتيف دونك ما غاديش نستعمل ديريكتومون هاد ليكيفالونس جو دوا باسي بار لا فالور ابسولو. دونك كنعرف ان ln de t sur t au carré plus 1 équivalente ln de t, alors la valeur absolue de ln de t sur t au carré plus 1 équivalente la valeur absolue de ln de t. و la valeur absolue ديال ln de t هي moins ln de t. علاش؟ La valeur absolue de x égale à x si x positif ou la valeur absolue de x égale à moins x si x est négatif. أنا هنا عارفة أن ln est négatif donc la valeur absolue de ln de t غتكون هي moins ln de t. Alors après عندي l'intégrale entre 0 et 1 ديال la valeur absolue de ln de t dt égale لحقاش ln de t هي moins ln de t هو moins l'intégrale entre 0 et 1 de ln de t dt. هاد l'intégrale حسبتو في la première question لقيتو كيساوي ناقص 1 مع هاد الناقص هو 1 دونك هاد الانتغرال هذا اي كونفيرجون لحقاش الانتغرال الا كان كيساوي ليا عدد الوغ الى كونفيرجون الا كان كيساوي بلس لانفيني ولا موان لانفيني الوغ الى ديفيرجون. دونك هنا عندي الانتغرال entre 0 et 1 ديال la valeur absolue de ln de t est convergent. Alors d'après le critère d'équivalence l'intégrale ديال la valeur absolue de ln de t sur t au carré plus 1 est convergent. وهذه هي la définition ديال la convergence absolue. Il est qu'un عندي l'intégrale entre 0 et 1 ديال la valeur absolue de f est convergent, alors l'intégrale de f est absolument convergent. Donc هنا عندي l'intégrale entre 0 et 1 ديال la valeur absolue est convergent, alors l'intégrale entre 0 et 1 ديال la fonction est absolument convergent. وعندي واحد le critère qui dit que si l'intégrale est absolument convergent, alors il est convergent. Donc puisque l'intégrale est absolument convergent, donc il est convergent. دونك هنا راه ما استعملتش لو كريتير ديكيفالونس ديريكتومون ما جيتش لهنا وكتبت غير puisque ln de t sur t au carré plus 1 équivalent ln de t et l'intégrale de ln de t est convergent, alors d'après le critère d'équivalence l'intégrale de ln de t sur t au carré plus 1 est convergent. هادي سي فو لحقاش هاد l'équivalence عندي هاد les fonctions sont négatifs alors que les critères de convergence ما يمكنليش نطبقهم الا كانت la fonction négative خص ضروري تكون la fonction positive. داكشي باش هنايا دخلت la valeur absolue. من بعد طلبوا مني calculer la limite lorsque t tend vers plus l'infini de t à la puissance 3 sur 2 fois ln de t sur t au carré plus 1, puis déduire que l'intégrale entre 1 et plus l'infini de ln de t sur t au carré plus 1 dt est convergente. Donc هنايا pour calculer la limite كنعرف أن la limite ديال un polynôme au voisinage de plus l'infini هي la limite ديال أكبر حد. Donc هنايا t à la puissance 3 sur 2 خليتها هي t à la puissance 3 sur 2, ln de t خليتها هي ln de t. هاد t au carré plus 1 c'est un polynôme, donc la limite ديالو في plus l'infini هي la limite ديال أكبر حد اللي هو t au carré. من بعد عندي t à la puissance 3 sur 2 sur t au carré هي t à la puissance 3 sur 2 moins 2. استعملت هاد العلاقة كنعرف أن a à la puissance x sur a à la puissance y هي a à la puissance x moins y. 3 sur 2 moins 2 هي moins 1 sur 2. ومن بعد هبطت هذا المقام كنعرف أن a à la puissance moins x هي 1 sur a à la puissance x. Donc t à la puissance moins 1 sur 2 هي 1 sur t à la puissance 1 sur 2. t à la puissance 1 sur 2 هي racine de t. Donc غتبقى لي هنا ln de t sur racine de t. La limite ديالها lorsque t tend vers plus l'infini c'est 0 لحقاش هذه c'est une limite usuelle. كنعرف أن la limite ديال ln de t sur t à la puissance alpha plus l'infini ديما كتساوي 0. Donc pour déduire la convergence ديال هاد l'intégrale il suffit نستعمل le critère de Riemann. Donc je vais faire هنا un rappel ديال le critère de Riemann au voisinage de plus l'infini كيكون عندي l'objectif هو نعرف
l'intégrale entre a et plus l'infini de f de t dt est convergent ou là il est divergent. Alors هنايا هاد l'intégrale entre a et plus l'infini a كيكون داخل و plus l'infini هو اللي خارج. الا بغيت نعرف هاد l'intégrale واش il est convergent ولا divergent كناخذ هاد لا فونكسيون اللي عندي f وكنضربها في t à la puissance alpha وكنحسب ليها لا ليميت. دونك هادشي اللي درت هنا الليميت ديال t à la puissance alpha fois f de t. هذيك لا ليميت عندي جوج الحالات، يا اما غادي تخرج ليا زيرو يا اما غادي تخرج ليا بلوز او موان لانفيني. الا كانت غادي تخرج ليا زيرو كنختار واحد الالفا كي سوبيريور ستريكتومون ا 1 et je dis que l'intégrale entre a et plus l'infini de f de t dt est convergent. الا كنت عارفه انها غتخرج بلوس لانفيني ولا موان لانفيني كنختار الفا انفيريور ou égal à 1 et je dis que l'intégrale entre a et plus l'infini de f de t dt est divergent. دونك انا هنا بغيت نعرف لا ناتور ديال هاد الانتيغرال entre 1 et plus l'infini de ln de t sur t au carré plus 1 dt. وفي لا كيسيون اللي قبل منها ديجا حسبت واحد لا ليميت ديالاش ديال هاد لا فونكسيون مضروبه في t على بويسانس الفا، وهذيك الالفا راه عندي كبر من واحد، ومنين حسبت لا ليميت خرجت ليا كتساوي زيرو. دونك غنطبق هاد لو كريتير. ها هي حسبت لا ليميت ديال t على بويسانس الفا فوا f de t ولقيتها كتساوي زيرو. الالفا هي 3 sur 2 3 sur 2 est supérieur à 1. Donc l'intégrale entre 1 et plus l'infini de ln de t sur t au carré plus 1 dt est convergent d'après le critère de Riemann. من بعد طلبوا مني déduire la nature de l'intégrale entre 0 et plus l'infini de ln de t sur t au carré plus 1. Donc هنا il suffit نستعمل la relation de Charles. نقسم l'intervalle على جوج، هو l'intégrale entre 0 et 1 plus l'intégrale entre 1 et plus l'infini. Entre 0 et 1 de ln de t sur t au carré plus 1 dt راه بينت انه convergent d'après la question 2. الثانيه entre 1 et plus l'infini حتى هو بينت انه convergent d'après la question 3. بجوج بهم convergent. Alors l'intégrale entre 0 et plus l'infini de ln de t sur t au carré plus 1 dt est convergente. Le deuxième exercice concerne les séries numériques. Donc la première question عطاوني étudier la nature de la série de termes général n au carré plus n sur 2 à la puissance n. Donc هنا غنفكر نستعمل le critère de D'Alembert. Je pose un égale n au carré plus n sur 2 à la puissance n et je vais calculer la limite de un plus 1 sur un lorsque n tend vers plus l'infini. Donc هنا غنمشي نحسب بعدا un plus 1 sur un plus 1 هي فين ما كانت عندي n كنردها n plus 1. Donc un plus 1 الا بغيتها هنا هاد n غنردها n plus 1 le tout au carré plus n plus 1 sur 2 à la puissance n plus 1. عاد غادي نقسمها على un اللي هي n au carré plus n sur 2 à la puissance n. دونك هي البسط مضروب في المقلوب د المقام وغنبسط هاد 2 à la puissance n plus 1 غنكتبها هي 2 à la puissance n fois 2 ونختزل ب 2 à la puissance n غتبقى لي هي 1 sur 2 fois n plus 1 le tout au carré plus n plus 1 sur n au carré plus n. دونك هنايا باش نحسب لا ليميت كنعرف ان لا ليميت ديال بولينوم على بولينوم في بلس لانفيني هي لا ليميت ديال اكبر حد على اكبر حد. هنا اكبر حد عندي في البسط هو n au carré لحقاش هذه متطابقه هامه الا نشرتها اكبر حد هو n au carré والمقام اكبر حد هو n au carré. n au carré على n au carré هي واحد غتبقى لي هاد 1 sur 2. دونك مشيت حسبت لا ليميت ديال un plus 1 على un ولقيتها كتساوي 1 sur 2. 1 sur 2 est inférieur strictement à 1. Alors d'après le critère de D'Alembert la série de termes général un est convergente. La deuxième question, طلبوا مني نبين la nature de la série de termes général de n sur 3n plus ln de n le tout à la puissance n. Donc هنايا منين نشوف عندي le terme général فيه à la puissance n ولا à la puissance شي حاجه بدلاله n نفكر نستعمل le critère de Cauchy. Donc في le critère de Cauchy غنحسب la limite ديال racine nème de un. Racine nème de un هو racine nème ديال 2n sur 3n plus ln de n le tout à la puissance n. Donc n مع n غتمشي غيبقى لي غير 2n sur 3n plus ln de n لحقاش racine nème هو à la puissance 1 sur n. Donc الا شديت هذا ودرت ليه كله à la puissance 1 sur n غيعطيني في الأس n فوا 1 على n. n مضروب في 1 على n راه هو 1. دونك غيبقى لي غير 2n sur 3n plus ln de n. دونك هنا الا جيت نحسب لا ليميت ديريكتومون غتعطيني بلس لانفيني على بلس لانفيني. سي اون فورم انديتيرميني. الوغ شنو ندير هذا المقام نعملو ب n ونختزل بها وديك الساعه نحسب لا ليميت. عملت المقام ب n عطاني هنايا n فاكتور دو 3 بلس ln de n sur n. اختزلت بال n ومن بعد غنحسب لا ليميت lorsque n tend vers plus l'infini.
ln de n على n plus l'infini راه هي 0 c'est une limite usuelle donc هذه مشات هي 0 غتبقى لي la limite هي 2 sur 3 2 sur 3 est inférieur strictement à 1 alors d'après le critère de Cauchy la série de termes générale un est convergente. La question suivante, طلبوا مني نعطي le développement limité à l'ordre 2 au voisinage de 0 de ln de 1 plus x. هذه غير من le tableau des développements limités usuels كيخصني نكون حافظاها. ln de 1 plus x هي x moins x au carré sur 2 plus petit tout de x au carré. من بعد طلبوا مني نبين أن 1 sur n moins ln de 1 plus 1 sur n elle est équivalente à 1 sur 2n au carré au voisinage de plus l'infini. Alors هنا شنو غندير غنستعمل هاد لا كيسيون 3a وهاد الاكس هذا نبوزيه هو 1 sur n donc je pose x égale à 1 sur n عارفه ان ln de 1 plus x هي x moins x au carré sur 2 plus petit tout de x au carré غنجي لهاد الاكس ونعوضو بواحد على n غيعطيني هو ln de 1 plus 1 sur n égale 1 sur n moins 1 sur n au carré sur 2 plus petit tout de 1 sur n au carré اللي هي 1 sur n moins 1 sur 2 fois n au carré plus petit tout de 1 sur n au carré. Après, غنحسب واحد على n ناقص ln de 1 plus 1 sur n. Donc ln de 1 plus 1 sur n غادي نعوضو بهادي وغناخد غير 1 sur n غنقصها غير من لا بارتي بولينوميال لا بارتي ريست ما كتبدلش. Donc هي 1 sur n moins entre parenthèses 1 sur n moins 1 sur 2 fois n au carré. Donc غادي نشر غتعطيني 1 sur n مع 1 sur n غادي تمشي غيبقى لي غير واحد على 2 fois n au carré plus petit tout de 1 sur n au carré. كنعرف ان الا كانت عندي f égale p plus petit taux de x à la puissance n ل f كتكون équivalente ل p ديما لا فونكسيون كتكون équivalente لا بارتي بولينوميال دونك هنايا بويسك عندي لو ديفلوبمون ليميتي ديال هاد لا سويت كيساوي هاد لا بارتي plus petit taux de x à la puissance n او لا plus petit taux de 1 sur n au carré دونك هاد لا سويت هادي غادي تكون équivalente لا بارتي بولينوميال اللي هي 1 sur 2 fois n au carré. Après, طلبوا مني déduire la nature ديال هاد لا série donc il suffit نستعمل le critère d'équivalence كنعرف ان 1 sur n au carré la série de termes générale 1 sur n au carré est convergente parce que c'est une série de Riemann alpha égale à 2 supérieur à 1 إلا كانت هاد لا série convergente إلا ضربتها في أي عدد غادي تبقى convergente donc en particulier إلا ضربتها في 1 sur 2 راه غادي تبقى convergente إلا كانت la série de termes générale 1 sur 2 fois n au carré est convergente donc d'après le critère d'équivalence la série de terme général 1 sur n moins ln de 1 plus 1 sur n est aussi convergente. من بعد طلبوا مني vérifier que ln de n sur n est supérieur ou égal 1 sur n pour tout n supérieur ou égal 3 et puis déduire la nature de la série de termes général ln de n sur n. Donc هنايا غندير غير التأطير عاطيني هما n est supérieur ou égal 3 ندخل عليه la fonction ln إلا كان n أكبر من أو يساوي 3 حتى ln de n غيكون أكبر من أو يساوي ln ديال 3 علاش لحقاش لا فونكسيون ln elle est toujours croissante donc إلا دخلتها على واحد لينيغاليتي ما غاديش تبدل ليا لوردر إلا كانت n كبر من أو يساوي 3 alors f de n أكبر من أو يساوي f ديال 3 لحقاش f elle est croissante par contre كون كانت f décroissante إلا كانت n كبر من أو يساوي 3 f de n غادي تولي أصغر من أو يساوي f ديال 3 دونك هنايا ln 3 الا حسبتها بالكالكولاتريس غادي تعطيني واحد العدد اللي هو supérieur ou égal à 1 نقسم دابا كلشي على n غادي تعطيني ln de n sur n est supérieur ou égal 1 sur n وإلا بغيت نكتب هاد لينيغاليتي بالطريقه نتاع inférieur ou égal غتعطيني 1 sur n est inférieur ou égal ln de n sur n. alors كنعرف ان la série de termes général 1 sur n elle est divergente لحقاش c'est une série de Riemann alpha égale 1 où 1 il est inférieur ou égal à 1. Donc, on utilise le critère de comparaison. La série de termes général ln de n sur n est divergente. من بعد طلبوا مني نفيريفي ان هاد لا فونكسيون اي ديكرواسونت دونك ملي كنبغي نبين ان شي فونكسيون اي ديكرواسونت يسوفي نحسب لا ديريفي ديالها ونبين انها نيجاتيف دونك غنحط اف دو تي هي ln دو تي سور تي او على في بريم هي او بريم فوا في موان او فوا في بريم سور في او كاري دونك هي الاولى غندير لها البريم مضروبه في تي ناقص ln دو تي مضروبه في تي بريم سور تي او كاري لا ديريفي ديال ln دو تي راه هي 1 سور تي لا ديريفي ديال تي هي 1
je fais les calculs غتعطيني هي 1 moins ln de t sur t au carré. Déjà بينت ان ln de t est supérieur ou égal à 1. Donc ln de t moins 1 غادي تكون بوزيتيف وإلا ضربتها في ناقص واحد غتعطيني 1 moins ln de t est négatif. Donc f' est négatif, alors la fonction est décroissante. من بعد déduire la nature de la série de termes générale moins 1 à la puissance n fois ln de n sur n. هنا قلنا ديما ملي نشوف عندي moins 1 à la puissance n مضروبة في شي حاجة نفكر نستعمل le critère spécial des séries alternées. Donc هنايا عندي un هي moins 1 à la puissance n fois ln de n sur n. غنجي نبوزي vn هي ln de n sur n. عندي limite ديال vn كتساوي 0. La suite vn est décroissante لحقاش déjà بينت ان la fonction elle est décroissante. Donc d'après le critère spécial des séries alternées, la série de termes générale un est convergente. Alors le dernier exercice concerne l'algèbre linéaire. هنا عطاوني واحد لا ماتريس A وطلبوا مني نحدد لو بولينوم كاركتيرستيك. دونك ديما لو بولينوم كاركتيرستيك هو الديتيرمينون دو A moins lambda fois l'identité. A moins lambda fois l'identité هي هذه. خديت لا ماتريس A ونقصت منها لامدا فوا l'identité، يعني خديت لا ماتريس A ونقصت منها لامدا في الدياغونال. هنا 1 moins lambda 2 moins lambda 3 moins lambda ولو ريست غيبقى كما هو. الوغ هنايا كنلاحظ ان هاد لا ماتريس سي اون ماتريس كي هي تريونغولير. شنو هي اون ماتريس تريونغولير؟ هي اون ماتريس يا اما كيكون من تحت الدياغونال ديالها دي زيرو والفوق كيكون اعداد، او لا من فوق من الدياغونال دي زيرو والتحت كيكون اعداد. دونك الا لاحظتوا هاد لا ماتريس هذه ها هي الدياغونال، فوق من الدياغونال اعداد، تحت من الدياغونال كلشي دي زيرو. دونك هذه سي اون ماتريس تريونغولير. عندي واحد لا بروبريتي ديال لي ماتريس تريونغولير، الديتيرمينون ديالهم كيكون هو لو برودوي دي زيليمون دياغونو. دونك الا كنت عارفه هاد لا بروبريتي بلا ما نحتاج نحسب الديتيرمينون اون اوتيليزون لا ميثود ديريكت ولا لا ميثود دو ساروس، ديريكتومون غادي نكتب c'est une matrice triangulaire donc son déterminant est le produit des éléments diagonaux. يعني الديتيرمينون غيكون هو واحد ناقص لامدا مضروبه في 2 moins lambda مضروبه في 3 moins lambda et ça me permet de gagner plus de temps. دونك هنا كتبت لكم دي زيكزامبل ديال لي ماتريس تريونغولير. هادو كاملين دي ماتريس تريونغولير. علاش هادي تريونغولير؟ لحقاش ها هي الدياغونال، تحت من الدياغونال اعداد، فوق منها دي زيرو، دونك غادي تكون تريونغولير. يعني الا بغيت الديتيرمينون ديالها ديريكتومون هو 5 في 11. هادي حتى هي سي اون ماتريس تريونغولير. ها هو الدياغونال، تحت من الدياغونال زيروات، دونك سي اون ماتريس تريونغولير. يعني الا بغيت الديتيرمينون ديالها غيكون هو واحد مضروب في زيرو مضروب في جوج. هذه حتى هي سي اون ماتريس تريونغولير. ها هي الدياغونال، فوق من الدياغونال عندي دي زيرو، دونك هذه الا بغيت الديتيرمينون ديالها غيكون هو واحد مضروب في 3 مضروب في جوج. من بعد طلبوا مني نجبد لي فالور بروبر. لي فالور بروبر هما لي فالور اللي كينعدم فيهم لو بولينوم كاركتيرستيك. الوغ وقتاش لو بولينوم كاركتيرستيك كيساوي زيرو؟ الا كان يا اما واحد ناقص لامدا كيساوي زيرو، او 2 موان لامدا كيساوي زيرو، او 3 موان لامدا كيساوي زيرو. دونك سوا لامدا غيكون كيساوي واحد او لا جوج او لا 3. دونك لي فالور بروبر غنحط لامدا 1 ايغال ا 1، لامدا 2 ايغال ا 2، لامدا 3 ايغال ا 3. هنا لحقاش عطاوني في لينونسي لامدا 1 inférieur à lambda 2 inférieur à lambda 3. الصغيره فيهم نسميها لامدا 1، اللي موراها نسميها لامدا 2 واللي موراها نسميها لامدا 3. دونك لي فالور بروبر هما 1 2 et 3. Après, طلبوا مني نبين ان هاد لي فيكتور u1 u2 et u3 sont des vecteurs propres. دونك انا هنايا عندي لا ميثود دو فيريفيكاسيون. وقتاش u1 est un vecteur propre associé à la valeur propre lambda 1 الا كان a fois u1 كيساوي لامدا 1 fois u1. دونك هنا غنفيريفي واش a fois u1 كيساوي لامدا 1 fois u1. الا كانوا كيتساواو دونك u1 est vecteur propre. الا ما كانوش كيتساواو دونك u1 n'est pas vecteur propre. الوغ غناخذ هي لا ماتريس A ونضربها في u1. Je vais faire les calculs. Donc هنا منين حسبت لقيتها كتساوي 1 0 0 اللي هي exactement lambda 1 fois u1 لحقاش lambda 1 كتساوي 1. Donc je peux dire que u1 est un vecteur propre associé à la valeur propre lambda 1. الثانيه حتى هي بنفس الطريقه غنحسب a fois u2. حسبتها عطاتني هي 2 2 0، عملت بال2 عطاتني هي 2 fois 1 1 0. هاد 2 راه هي exactement lambda 2 وهذا راه هو exactement u2. donc u2 est vecteur propre associé à la valeur propre lambda 2. et u3 حتى هو غنمشي نحسب a fois u3 غيعطيني هو 9 12 6. نعمل ب3 غتعطيني lambda 3 fois u3. donc u3 est le vecteur propre associé à la valeur propre lambda 3.
من بعد طلبوا مني établir que B' est une base. alors هنايا نورمالمون ملي كنبغي نبين ان une famille est une base كيخصني نبين انها ليبر اي جينيراتريس. مي عندي واحد لا بروبريتي اللي هي الا كان الكاردينال ديال لا فامي هو لا ديمونسيون د ليسباس عوض ما كنبين انها جينيراتريس اي ليبر il suffit نبين انها غير ليبر. دونك هنايا الكاردينال د لا فامي هي شحال من اليمون عندي في لا فامي. ها هي لا فامي B' عندي فيها U1 هو الاول U2 هو الثاني و U3 هو الثالث. دونك هنا عندي 3 نتاع لي زيليمون. الديمونسيون د ليسباس فين انا خدامه ليسباس يعني هادوك لي فيكتور لاشمن اسباس كينتميو. عندي U1 كينتمي ل R على بويسونس 3 U2 كينتمي ل R على بويسونس 3 و U3 حتى هو كينتمي ل R على بويسونس 3. الديمونسيون ديال R على بويسونس 3 هي 3. دونك انا هنا عندي الكاردينال ديال لا فامي هي اكزاكتومون لا ديمونسيون د ليسباس. Donc, pour montrer que B' est base, il suffit de montrer que B' est libre. Et pour montrer que B' est libre, il suffit de calculer le déterminant et montrer qu'il est différent de 0. Donc, il suffit de faire le déterminant de U1, U2, U3. جيت لهنا la première colonne حطيت U1, la deuxième colonne حطيت U2 و la troisième colonne حطيت U3. ومن بعد جو كالكول هاد ديتيرمينون بلا ما نحتاج نحسبو بلا ميثود ديريكت او لا ميثود دو ساروس لحقاش باينه ان هاد لا ماتريس اللي عندي لداخل سي اون ماتريس تريونغولير. دونك الديتيرمينون ديالها غيكون هو لو برودوي دي زيليمون دياغونو هو واحد مضروب في واحد مضروب في جوج اللي هو 2 اي ديفيرون دو 0. الوغ ديريكتومون B' اي ليبر. وإلا كانت B' اي ليبر دونك الي اون باز. من بعد طلبوا مني دوني لا ماتريس دو باساج. لا ماتريس دو باساج لي كولون ديالها كنستف فيهم هادوك لي فيكتور بروبر. انا عطاوني U1 هو 1 0 0 U2 هو 1 1 0 و U3 هو 3 4 2. دونك غنجي لا ماتريس دو باساج ولي كولون ديالها غنستف هادوك لي فيكتور. هنا كتبت U1 في لا كولون الاولى، الكولون الثانيه كتبت U2 والكولون الثالثه كتبت U3. Après, طلبوا مني montrer que P-1 égale 1 sur 2 في هاد لا ماتريس. دونك هنايا pour calculer P-1 نقدر نستعمل اي ميثود. عندكم في الكادر ريفيرونسيال 3 د لي ميثود. عندكم لا ميثود دو ديفينيسيون، عندكم لا ميثود دو غوس وعندكم لا ميثود دو ديتيرمينون. دونك هنايا اسهل ميثود في لي ماتريس دو تاي 3 x 3 pour calculer l'inverse d'une matrice هي لا ميثود دو غوس. دونك هنايا حطيت لا ماتريس P وهنايا كنجي كنحط لا ماتريس ايدونتيتي. من بعد كنحاول نطبق لا ميثود دو بيفوت غوس على هاد لا ماتريس بي وهادوك لي زوبيراسيون اللي درتهم على بي كنديرهم حتى على لا ماتريس ايدونتيتي اون باراليل دو تيل فاصون هاد بي هادي كنردها هي لا ماتريس ايدونتيتي. اون فوا بي كتولي لي هي ليدونتيتي هاد لا ماتريس اللي حداها اللي هي كانت ليدونتيتي كتولي هي بي موان 1. دونك هنا غنطبق لا ميثود دو بيفوت غوس. ديجا لو سيستيم اي ايشلوني دونك غنردو ريدوي. باش نردو ريدوي غنشوف لو تروازيام بيفو خصني نردو كيساوي 1. لو تروازيام بيفو هو هذا هو 2. باش نردو كيساوي 1 نضرب لا ليني كلها في 1 sur 2. دونك انا ضربت لا ليني كلها في 1 sur 2. ابري هاد الواحد هذا خصني en utilisant هاد لو troisième pivot je dois annuler هاد les éléments اللي فوق منه. دونك هاد الربعه باش نانوليها ندير L2 -4 fois L3 وهاد 3 باش نانوليها ندير L1 -3 fois L3 et je fais les calculs. من بعد غندوز لو دوزيام بيفو نانولي هذا اللي فوق منه. دونك باش نانولي هذا غندير L1 L2 جيفيكتوي لي كالكول. دونك هذه ولات لي هي لا ماتريس ايدونتيتي. الوغ فورسيمون هذه هي بي موان 1 وهنايا هاد بي موان 1 غادي نعمل لي كوفيسيون كاملين ب 1 sur 2 غتعطيني هي 1 sur 2 فاكتور 2 2 موان 2 1 0 2 موان 4 0 0 1 اللي هي اكزاكتومون بي موان 1 اللي طلبوا مني نبينها. من بعد دوني لا ماتريس دياغونال. دونك لا ماتريس دياغونال كنجي غير للدياغونال وكنستف فيها لي فالور بروبر. لي فالور بروبر لقيت 1 و 2 و 3 وخارج دياغونال كيكون دي 0. دونك هذه هي لا ماتريس دياغونال. من بعد vérifier que A égale P fois D fois P moins 1. دونك هنايا في لا فيريفيكاسيون غنمشي نحسب بعدا P fois D لقيتها هي هاد لا ماتريس ومن بعد عاد نضربها في P moins 1 خصني نلقاها هي اكزاكتومون لا ماتريس A. Après, on déduire A à la puissance n en fonction de n. Alors انا هنا كنعرف ان لا ماتريس دي هي هاد لا ماتريس دياغونال. اي ماتريس دياغونال منين كنطلع لها لا بويسونس il suffit نجي غير لي زيليمون دياغونو ديالها ونطلع لهم لا بويسونس سولمون بور لي ماتريس دياغونال. يعني الدياغونال فيها اعداد وخارج الدياغونال دي زيرو. دونك هنايا دي على بويسونس n ديريكتومون غتكون هي 1 على بويسونس n اللي هي 1 2 à la puissance n et 3 à la puissance n. هنا عندي واحد لا بروبريتي في الكور a à la puissance n هي p fois d à la puissance n fois p moins 1 لحقاش a هي p fois d fois p moins 1. دونك a à la puissance n هي p fois d à la puissance n fois p moins 1. p هي هادي
دي على بويسونس ان هي هذه، كنحسب هاد لو برودوي عطاني هاد لا ماتريس، من بعد كنضربو في بي موان 1، دونك هذه هي ا على بويسونس ان.